انتظارها به پایان می‌رسد و همهٔ ما زانوی تلمذ می‌زنیم و گوشهایمان را می‌نوازیم با صحبتهای دلنشین و نصایح پدرانه و دلسوزانهٔ استاد العلماء، پیشوای اهل سنت، حضرت شیخ الاسلام مولانا عبدالحمید حفظه الله تعالی. استقبال می‌کنیم از حضرت با تکبیر غرا بر محمد و آل محمد. أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب، وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون. وقال الله سبحانه وتعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود ختم. اللهم صل على محمد. جاہ داریت کہ یہ بندہ ناچیز و طلبہ کوچک و انسان ضعیف شہ وتی ربا پروردگارا اول شکر گزار بیت۔ ہمہ ما پروردگار شکر ادا کنان کہ اللہ شہ کجا کجا مارا در یہ مسجد و سجدگاہ توفیق دات کہ جمع بیان و اللہ یاد بکنن، اللہ ذکر بکنن، اللہ ناما بگرن و اللہ ناما بشکنن۔ یہ نظر لطف پروردگار یات کہ ما و شمارا مروچی ادا توفیق جمع بیگ بہ خاطر دین و مسائل دینی نسبت توفیق دات و در درجہ ثانی جاہ داری کہ من ہم شہ شما مردم عزیز سب و سوران کہ ادا حضور داران و دیگہ عزیزان کہ شہ منطقہ یاتگان تشکر کنیں کہ شما در یہ وقت بعد از ظہر کہ معمولاً مردم استراحت کنن، وسپند و صبح کار کنن، شما تشریف آورتا تا ادا یہ وتی مہمانانی خبران گوش کشید۔ و بہترین پذیرائی، ما گاہی عرض کنن کہ بہترین پذیرائی پہ ما ملاقات مردمانے۔ و ہم تشکر کنن از کسانی عزیزانی کہ شمارش دعوت داتا، شمارش خبر کرتا، مہمانانش ہم پذیرائی کرتا۔ آ پذیرائی درجہ دوم و درجہ بعد ہیں کہ کسی وتی مہمانا آپے چاہی نانے دان۔ بہرحال، اللہ تعالی تمام زحماتانا مئے عزیزانی قبول کن۔ من خصوصاً شہ امام جمعہ محترم سب جناب مولانا پیام کہ البتہ ادا تشریف نداری، ولی بہرحال ای زحمت و ای فکر ادا ہوریں و من شہ ای شکر گزار بین، ہم شہ وتی عزیزا مولوی جمعہ، شہ شما معتمدین و ریش سفیدان، شہ فرزندان حضرت مرحوم حضرت مولانا پیام رحمہ اللہ تعالی کہ یہ زمینہ را ہمائی با ہمکاری شما فراہم کرتو شہ دنیا شتا۔ من یادون ہست کہ وقتی مسجدا یہتن و مولانا ہم مارا یا او مسجد آہن ہنگنہ پوشتتند یا پوشتتے، بہرحال آہن ظاہر اتند۔ ما یہ مسجد تک داخل بوتن، گوشت سبحان اللہ، یہ مسجد پٹی سرات کہ پرد ہچ لوگی و چیزی نہ ات۔ و ما مولانا را گوتے پٹے سرا کریم مسجد ٹوہین۔ ہنون ممکن مسجد بہ مئے چما آنکا تو نظر مئے، ولے آ وقتی یہ منطقہ تا شاید ای کریم مسجد نہ سوران تا ہتات، نہ سراوان تا ہتات، نہ ہچ جائی اگر آ مسجد جامع بعد بندگ بوتا شیشی۔ ولہذا ٹوترین مسجد منطقہ ہے۔ و ہنو الحمدللہ ٹوہین مسجد باز بوتا۔ ما گوتے کریم مسجد ہے، یہ پٹے سرا جوڑ کرتے کہ دے آبادی و ہچ کنے۔ و مولانا فرمائش کو کہ ہاں مولانا ہاں ٹوہین ہمت و ارادہ داشت و نیت داشت و گوشت ما ادا یک جامعہ جوڑ کنے، ادا علماء درس بوانان۔ و اللہ تعالی آئی ہمت ثواب را آئرا داتا، آئی عمل ثواب را، آئی آئندہ پیش بینی کرتا و ارادہ کرتا۔ ہر کسی نیت یک خیر را کنت و ارادہ کنت، اللہ آئرا اجر دنت۔ الحمدللہ یہ مسجد مروچی آباد ہے کہ یہ جمعیت بتہینت، یہ طالباں ادا درس وانا، ادا نماز وانا، و الحمدللہ محلہ را اللہ نو آباد کرتا۔ اللہ تعالی مرحوم روحا شادمان کن و ہمے گزشتہان اللہ مغفرت کن و اللہ تعالی یہ منطقہ آبادی بیاری۔ منی عزیزان، دنیا ہے تا اکثر دنیا ہے مردمان فریب وارتا، اکثر بشریت و اکثر انسانیت در طول تاریخ نہ مروچی۔ شما زمانہ کہ دنیا ہے تہا بشر ہاتا و مقدار اول اللہ شی کان الناس امة واحدة، مردم ہما یک امت اتن و بالتوحید سرا و بالشریعت و دین سرا اتفاق نظرش داشت، ولی بعد اختلاف پیدا بود۔ و یہ اختلاف تا اللہ حکمت بوتا۔ اللہ لوٹی بشرا بیازمائی، اختلاف درمیان دور داتا، حق و باطل درمیان اختلاف۔ و لہذا شما قدیمان، قرونہای متمادی، قرنا بعد قرن، زمانہای مختلف، بشر گرفتار فریب وارت، فریب بوتا۔ بسیار منی عزیزان، یہ دنیا را کہ اللہ پہ بشر جوڑ کرتا و یہ نیاز بشر ہے، یہ احتیاج بشر ہے، یہ ضرورت بشر ہے۔ بشر لوٹی دا زندگی کن، نیاز بہ آب داری، نیاز بہ نان داری، نیاز بہ مسکن داری، نیاز بہ غذا داری، نیاز بہ مال و ثروت داری۔ و نیاز بشر داری بہ پست و ریاست و حکومت نیاز ہا۔ یہ کلان منی عزیزان ہمیں زندگی دنیای نیاز ہا۔ یہ دل دادنی نہ انت کہ انسان بہ جاہ دل بدن، بہ مال دل بدن، بہ دنیای فانیہ دل بدن۔ منی عزیزان، یہ نیاز انت، یہ ضرورت انت، یہ ورگ انت، یہ پوشگ انت، منی عزیزان، و یہ مال انت، دنیا ہے۔ و نباید انسان ایمان بیاریت بہ مچ و ڈگارا، نباید ایمان بیاری بہ پول و مالا، و نباید بشر ایمان بیاری بہ مادیاتا، بہ پست و مقاما کہ شہ ہر راہی بوتہ ایشرا بہ دستا بیاریت۔ بشر باید ایمان بہ اللہ ذات سرا بیاری۔ دنیا برای تئی انسان جوڑ بوتا، دنیا برای بشر ہاتا و بشر برای اللہ آیاتا کہ اللہ بندگی کن، اللہ عبادت کن، دل بہ اللہ بدن، اللہ وتی دلے تہا بیاری، اللہ محبتا، اللہ عظمتا، اللہ وحدانیتا، اللہ قدرتا وتی دلے تہا بیاری۔ دلا بہ اللہ بدان، یہ دل تہا شایستہ نہیں کہ مال یہ دل تہا بئے، شایستہ نہیں کہ یہ دل تہا دنیا پست و مقام و ریاستان بیایان، شایستہ نہیں کہ یہ دل تہا مادیات بئے، یہ دنیا دنی و دنیا خوار و ذلیل بہ مئے دلان تہا بئے۔ شایستہ نہیں کہ ما بندہ دنیا بیان، ما باید بندہ اللہ بیان، بردہ اللہ بیان، وابستہ اللہ بیان و دل دادہ اللہ بیان۔ نباید دل دادہ مچ و ڈگار بیان، نباید دل دادہ پول و مال بیان، ثروت و دارایی بیان۔ شہ ہر راہ پول بیت بیت، پول شہ راہ حرام، پول مال مردم۔ و لہذا منی عزیزان، بشر افت ایں، بشر شکست ایں، بشر ناکامی ایں، بشر بدبختی ایں، بشر سرنگونی ایں۔ وقت بشر بہ دنیا ایمان یاری، بندہ مال بیت و دل دادہ مال بیت و دل بستہ مال بیت۔ یہ انسانانے کہ ربا وران، یہ انسانانے کہ اللہ نافرمانی کننت و رشوہ وران، یہ انسانے کہ اللہ نافرمانی کننت و سرقت کننت و مال مردم وران، یہ انسانانے کہ از راہ حرام پول در یاران وتی جیبا جنان، یتیم مالا وران، یہ آ انسانان کہ ایمان بہ اللہ نیے، شان ایمان بہ دنیا ایں منی عزیزان۔ یہ بندہ اللہ نہ، اللہ برای وتی بندگی ہر کس غافل نہ کہ منی عزیزان، بلے بندہ بہ معنی عموم ہمہ مردم بندہ اللہ ہن۔ خدا ہر ارادہ بکن، ہمائی را باید بندہ مجبور انجام دیان، ولے بندہ بہ معنی خاص ہما ہن کہ اللہ فرمان بران۔ ہما ہن کہ ہما اللہ بندان کہ اللہ نافرمانی نہ کنان۔ اگر نافرمانی کو اشتباہ، ادا حضرت آدم قصہ را مولانا استاد تفسیر بیان کو، آدم علیہ الصلوۃ والسلام بے شک بندہ اللہ ات، آدم شیطان لغزین و آئی ء درخت ممنوعہ را بہشت وا و اللہ آدم را در کو شہ بہشت و آدم گریت و توبہ کو۔ فریاد کو، زاری کو، اشک ریت، آدم گریت، حوا گریت۔ آدم شہ بندگی اللہ در نبو، گناہ مرتکب بوت و پشیمان بو۔ ولہذا اللہ آئی بخشات۔ اللہ نشان دات کہ آئے مردمان، گناہ بہ بہشت نبا، گناہ شہ بہشت در کن۔ آدم در کو گناہ شہ بہشت۔ ولے مجدد با توبہ آدم اللہ بخشات و آدم اللہ برگزیدہ کرت و در چت و پسند کو آدم مجدد و آدم اللہ بہ بہشت با توبہ ذریعہ، با جبران ذریعہ۔ ہر کسے گناہ کہ باید توبہ کن و بعد از توبہ جبران ہم بکن۔ فمن تاب بعد ذلك وأصلح، اصلح جبران ہے۔ و تابہ پشیمانی و ندامت و استغفار و توبہ انت۔ ہم توبہ بکن، ہم دنبال جبران بی۔ بعد از بدی انسان جبران اش کہ نیکی زیاد بکن، طاعت انجام دان، صدقات بدان، طول زندگی ہمیشہ استغفار و توبہ کن تا اللہ ببخشید۔ ولہذا منی عزیزان، ما عرض کو یہ دنیا را اللہ جوڑ کرتا، زیبائی جوڑ کرتا، دنیا تا اللہ کشش اشتا، و یہ دنیا ہے مالا کہ مال گوشن، من ایشی کشش داری، میل کن طبیعت بہ طرف مال، المال ما یمیل الیہ الطبع، و انسان طبیعت میل کن بہ مالا، ولہذا یہ مالا را اللہ دنیا را زینت داتا و آرائش داتا و کشش اشتا۔ اما ہشدار داتا کہ آئے مردمان، یہ دنیا آراستہ را من برای شما جوڑ کرتا، شما را برای دنیا آراستہ جوڑ نہ کرتا، شما را من برای وتی بندگی جوڑ کرتا۔ برای وتی غلامی اللہ مارا جوڑ کرتا۔ دعا کریں اللہ من و شما را وتی غلامی قبول بکن۔ ولہذا منی عزیزا، دنیا استفادہ کن، دنیا مال تئے، مال کس دیگہ نے، مال بشر ہے۔ دنیا استفادہ بکن، ولے دنیا سرا ایمان میار۔ دنیا ہا وتی دل تہا میل کہ داخل بیت، وت اللہ دل تا بیار، دل دادہ اللہ بے، دل بستہ اللہ بے، وابستہ اللہ بے، وابستہ مادیات مبے۔ مروچی اکثر مردم دنیا، اکثر قاطع مردم دنیا، اکثر مسلمانان مروچی دل دادہ، ما مسلمانان دل دادہ دنیا ہن، شیفتہ دنیا۔ حاضر بی مسلمان کافرا بجائے وت کہ تبل، بلے مسلمان حاضر بی کہ اللہ ناراض بکن، العیاذ باللہ۔ و دنیا بہ دستے بے، مال سوتگیں دستے بے، و اللہ ناراض بی۔ یہ سوتگ ہما مال ہے کہ خدا ناراض بی، نہ آدگہ مال۔ آدگہ مالا ما نہ سوچن، ہما مال را سوچن و کبریتی جنن کہ آ مال سبب ناراضگی پروردگار بی۔ منی عزیزان، مردم بخاطر مالا مردم کشاں، مردم بخاطر مالا گروگان براں، مردم بخاطر مالا مردمان منزل دور کناں و سرقت کناں، مردمان ماشینان براں، مردمان بخاطر مالا چه جنایات کہ نہ کناں، چه ظلم کہ نہ کناں، چه اخاذی، چه منی عزیزان، چه اختلاس۔ شما گاہے روزنامہ و اخباران اشکنت کہ آقا 1 میلیارد اختلاس کو، 1 میلیارد بو بشر، سبحان اللہ۔ اللہ انسان گرسنہ مکن، گڑا ہچی آئی لاپا سیر نہ کن۔ حدیث تا آتا کہ بشر شکما آئی لاپا قبر ہاک پر کن، دگہ چیزی آئی لاپا پر کرتگا نہ کن۔ ہنو 1 میلیارد و 10 میلیارد نہ، باز ہزاران میلیارد، 1000 میلیارد و 2000 میلیارد دزی۔ اللہ من و شمارا نجات دان۔ لہذا منی عزیزان، دنیا اللہ من و شمارا و بشر را جوڑ نہ کرت کہ بہ دنیا ایمان بیاری۔ آ کسانی کہ دل دادہ دنیان، دل بستہ دنیان، منی عزیزان، آوان تمامی خطا و گناہ شہ ہمدا سر جنن۔ حدیث تا آتا کہ حب الدنیا رأس کل خطیئہ۔ آ حب دنیا سر و محور ہمہ گناہان محبت دنیا ہے۔ محبت دنیا اول کئے، گڑا پشت سر تمام جنایاتان کایاں، تمام جرمان کایاں، تمام ظلمان کایاں، تمام خطاہان شہ ہمدا سر جناں۔ انسان گوں وتی پتا درگیر بی، گوں وتی چکا درگیر بی، گوں وتی ماتا درگیر بی، گوں وتی عزیزا درگیر بی، بچی آ بخاطر دنیا ہا درگیر بی۔ و لہذا تمام خطا شہ ہمدا سر جنن، شہ دنیا ہے محبتا۔ اما منی عزیزان، ہست اللہ بندگانے کہ بہ اللہ سرا ایمان داران، اللہ دوست داران، وابستہ اللہ، دل دادہ و عاشق پروردگار ہن، دنیا عاشق نہ ہن۔ دنیا اگہ تمام آوان بی حاضران، ترک کنن دنیا و اللہ رضایتا بگران۔ موقعیت بروان دستا کپی، میلیاردین موقعیت دستش کپی، چو خلاف شرع، چو حقوق مردم، چو ناجائز۔ حاضران یہ میلیاردین دنیا ہا ترک بکنن تا بہترین خوراک دستش کپی، بہترین کباب دیمش کئے، بہترین وسائل دیمش یے، ولے چو ایشی تا خلاف شرع، ایشی تا مشکوکیت موجود ہے، مشکوک ہے، لہذا دست نہ جنا کہ اللہ ناراض مبی و اللہ رضایت پدا۔ ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله۔ اللہ شی باز ہما مردماں کہ دگہ معبود و شریک قرار داتہ پہ خدا ہا، ہمے را دوستش داران کہ اللہ دوست دارگ بیت۔ و ولے ہستن کسانے کہ اللہ باز سخت دوست داران۔ اللہ محبت آوان دلائیں، اللہ دوستی آوان دلائے رگ و ریشہ تاست۔ اللہ سخت تر دوست داران شہ مشرکان کہ وتی معبودان دوست داران، آ اللہ بیشتر دوست داران و سخت تر دوست داران۔ اللہ نافرمانی ہیچ وقت نہ کنان۔ شہ اللہ ترسان، شہ اللہ خوفا گریا کنان۔ آوان اللہ ہچ وقت نماز قضا نہ کنان۔ اللہ دوست داران، نماز قضا کنگ اللہ نافرمانی ہے۔ کاہل نماز اللہ نافرمان ہے۔ آ کسی کہ کاہل نمازی کن، آ خدا نافرمان ہے۔ اللہ من و شمارا نجات۔ زکاتان مالانی دے، چرا شہ اللہ ناراضگی ترسان، روچگ گران، حجا روان، اللہ کل دستور انجام دیان، برای ایشی کہ اللہ ناراض مبی شما۔ منی عزیزان، شہ گناہ غیبت نہ کناں، دروگ نہ گوشاں، عہد شکنی نہ کناں، وعدہ خلافی نہ کناں، حرام نہ وراں، کار خلاف نہ کناں۔ کار خلاف زمین فراہم ہے، آمادہ ہے، ولے آ گناہ نہ کناں۔ چرا؟ آ اللہ دوست داراں، شہ اللہ خوفا، شہ اللہ ترس گناہ ترک کناں۔ یہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ہے، بہ عزیز مصر منزل تہا و بسیار جوان ہے و جوان احساسات داریت و دعوت دیگ بیت بہ کار خلاف۔ وقتی آئرا دعوت بہ کار خلاف بدین، شی معاذ اللہ، پناہ بہ اللہ، اللہ نافرمانی، گناہ، سبحان اللہ، اللہ من و شمارا شہ گناہ نجات دات۔ حضرت یوسف گوشی معاذ اللہ۔ و وقتی کہ احساس کن کہ اجبار درکار انت و اکراہ درکار انت و ممکن انت دستگیر کنن یوسفا، یوسف پا بہ فرار ہلیت و یوسف بہ ہر دری کہ سر بیت، اللہ درا پرائی پاچ کن۔ سبحان اللہ، چہ تجربہ بوتا یہ منی عزیزان۔ یہ یوسف علیہ الصلوۃ والسلام تنہا تجربہ نہ منی عزیزان، یہ بار بار تجربہ بوتا دنیا تا۔ ہر کس شہ گناہ بجہی، اللہ درا پرائی پاچ کن۔ اللہ پرائی پاچ کن درا۔ اللہ آئی مشکل حل کن۔ سبحان اللہ۔ کسی بندے خدائے پولے بہ احتیاج یہ داشتا، نیاز یہ داشتے، پولے کہت، ہنچین کہ مال آ مسجد یا مدرسہ، آئرا گوشنت کہ ہمیں پولا تب دے۔ گوشی نہ، یہ مسجد و مدرسہ انت۔ یہ مسجد و مدرسہ پول، گوشی وام کن دے، نہ دنتن۔ گوشی کہ نہ، مسجد و مدرسہ مال جائز نہیں۔ و یہ وقت پولا بہ مسجد و مدرسہ دن، لحظہ یہ بعد کسی درجن، یعنی پول کہ اے پول شما تقدیم کن، پول دنتے۔ و لہذا یہ اللہ تعالی تجربہ بوتا بار بار۔ وقت انسان، ہر انسان پرہیز کن، شہ اللہ ترسی، منی عزیزم، بارہا اللہ بندگاں اشرا تجربہ کرتا، گڑا خوف خدا سبب بی، گناہ ترک کن، اللہ درا پرائی پاچ کن۔ یہ اللہ وعدہ ہے کہ اللہ بندہ نصرت کن، کسی کہ بلوٹی اللہ رضایت بگی۔ کسی بلوٹی اللہ تعالی رضایت بگی، کسی بلوٹی شہ اللہ ترسی، خلاف مکن، خدا آئرا کمک کن۔ باز احسان، گاہے ما بازا نصیحت کنن کہ شما تریاک معاملہ مکنے، مواد مخدرہ پدا مرے، مواد مخدرہ ضایعات سنگینے، ملت بدبخت کو، ملت بیچارہ کو۔ جواناں بہ اعداما شتاں، مئے عزیزین انتظامیان بہ مبارزہ مواد مخدرہ بہ شہادت چکر رستا۔ مکنی یہ کار خوب نے، مردم معتاد بان، خانوادہ بدبخت بان، گوشی شہ کجا نان بورا۔ وی عزیزان، اگر یہ انسان ترک کنت و گوشی منا نان رسیت، برسی، نہ رسی، من بمری شہ گرسنگیا، من یہ کارا نہ کنی، شما چارے کہ چو اللہ دری پرائی پاچ کن۔ درا پاچ کن۔ اللہ گو گناہ آزمائش کن۔ ہما اللہ کہ حضرت یوسف آزمائش کو، و یوسف سر بلند کرت و عزت دات و کامیاب کو۔ ہما انسانانا ہمیران بہ ایمان اندازہ آوانے اے آزمائش کن، گاہے بالاتر آزمائش کن تو ناکام بان، بازے کامیاب بان، ولے وقتی شما شہ گناہا بند بوت و اللہ شمارا سربلندی عنایت۔ اللہ شمارا، من روچے کسی مہمان بوتوں و گوشت منا اللہ ہمیرگے ثروت داتا، پہ من تعریف کوئی شہرستان بسر کپتا۔ گوشت من ہمیدا کہ نشتوں ہر تلیفون منی 100,000، 100,000، گوشت 700,000 ارزش داشت۔ و ہر تلیفون معاملہ یہ کو، گوشت من ماشین معاملہ کنین، ہر تلیفون سرا منا 100,000 رسید۔ یہ ماشین جابجا کنیں گوں ٹیلیفون ءَ۔ و گڑا تعریف کو پہ من و گوشت کہ من اکرے ثروت اللہ منا داتا کہ منی سر اعتماد کو، تعریف کو، منا اللہ یرگے ثروت داتا کہ من ترسیں کہ دولت منی سرا مشکوک بی کہ من اشان شہ کجا آورت۔ و منی تجارت تا۔ و من رپتہ پول، انکہ پول وام کرتہ شہ بانکا، زرتون ربائی پول زرتا کہ فردا اگہ منا گوشے پول شہ کجا، گوشے پول مال بانکا نے۔ من گوتا اے فلانی سخت اشتباہی کارے کرتا۔ تا اللہ را ناراض کرتا کہ فردا ترا جست کناں نا۔ تا اگہ اللہ رضامندی گپتین، پول ربائی ما زرتین، ترا نیازم نہ ہات، اللہ ترا حفاظت کو۔ و تا باز ٹوہیں کارے کرتا۔ تا ضربہ بزرگی بوتی دین ءَ جتا۔ بالاخرہ نماز وقت آت، گوشت فلانی منی لباس، من مہمان اتون آئی، منا شہ فرودگاہ تہران بو وتی گسا، گوشت فلانی منی لباس تمیز نہ کہ من تی پشتا نماز بوانی۔ و من نماز تنہا وانت و من گو منا بر جائے برسے، من نہ نشتون گسے۔ من اے گڑا برسینت و بالاخرہ یک روچ قبرستان زاہدان من دیت ہمے عزیز انت و گوشی تو سی بوتے کہ چہ بلائی منی سرا کا۔ من گو نا، گوشتے منا گپت شو، بنزی سوارا تو، شما المانی قیمتی ہیں۔ گوشتے منا گپتا و تر جائے کہ من لٹ وارتا، منا پل رومی لٹ جتے، ہم مواد مخدرے جتے۔ گوشتے تئی ایرگے ماشین سوارے ہو، تئی ایرگے منزل دارے ہو، تا تریاک معاملہ کرا۔ من ہرچ قسم وارتا، من نہ اشتا۔ و من زانتا کہ ہما گوشی ہمیں بے نمازی سبب تا نماز تنہا وانت و من نماز ارنا و منا خدا گپت گوشتے۔ و ہمے مردم ثروت مند۔ گڑا من گوتا توبہ کرتا، گوشی توبہ اوں کرتا، چار نماز وانین، ولے صبح نماز واب رہے۔ من گو نہ، نہ بوتی۔ صبح نماز تو واب بروے، نماز چار نہ، نماز سہ نہ، نماز پنچ۔ تا صبح نماز بوان، گڑا تی توبہ قبول ہے۔ گوشی، بیدار نبی، چوکہ شپا تا دیر نندی۔ من گوت، چیئے ساعت زنگی خرید کا کہ ترا شماوان کہ مردان ہم شو بیدار کنن، ہنچین ترا بیدار کن مگا۔ گوشت، خوب ہمیں کارا کنے۔ ثروت شد، فقیر بو، من ہمیں مردم یک ہمیں زوتی حدیث، جوانے مردمے۔ گوشت، فلانی 1000 تومن منی جیبان نے، 1000 تومن منی جیبان نے کہ من نانے پوتی زاگن خرید۔ ہما پول شت و شت، ہمیں کٹو بو کہ آخر ایشی شکستہ بو، تار مار بو و تمام زندگی شت۔ و منی عزیزان، اللہ مخالفت مکنے۔ آدم شما سیل کنے منی عزیزان، شما مچ الحمدللہ عاقل مردم و فہمیدہ و اخت مردم فکر کن۔ آدم شہ بہشت در کنم، نہ آدم سرمایہ نہ گرم۔ آدم شہ مچ و ڈگاران جتا نہ کن، آدم مثل سوران و سیب زمین و سراوان و زاہدان زمین دستے نہ بوتا۔ آدم بہشت دستا، بہشت۔ آدم شہ بہشت چے ہدر، بچے دری کو؟ آدم گناہ کو، اللہ گو یہ درخت موار، آئی و حوا شیطان وسوسہ دور، ہمیں درخت وار۔ درخت و اللہ شہ بہشت در کو۔ گوشت ترا پچے نافرمانی کو؟ ترا مگہ من نہ گو یہ درخت موا؟ اللہ چنکہ سخت منی عزیزان، اللہ دستور دن، اللہ دستور پروشی۔ چنکہ سخت اللہ من کن کہ تے کارا مکن و بندہ چنکہ شجاعت داری، چنکہ بہادر، چنکہ جرأت داری کہ اللہ مخالفت تا کن۔ انسان وتی مات و پت مخالفت نہ کنن، شی مات احسان داری، یہ منی بی بی انت، یہ منی والدہ انت، یہ منی پت انت، ایشی منی قبلہ گاہ انت، من ایشی مخالفت بکنین نہ کنن و پت مخالفت نہ کن۔ تو یہ براس و گہار احترام دارا مخالفت نہ کنن، باز مؤدبین انسان۔ اما کجا پس و مات و کجا رب العالمین؟ چہ جرأتے کہ انسان چہ اندازہ غافل بی کہ رب نافرمانی کا، چہ اندازہ ما فریب براں و شیطان مارا فریب دان کہ ما احکم الحاکمین و رب رب الارباب، رب العالمین نافرمانی اب کناں، ہر چی داراں شہ خدا داراں، آئی نافرمانی اب کناں۔ منی عزیزان، سختی موضوع کہ انسان رب مخالفت کن، رب چاری، رب گندی بندہ کہ واب صبح نماز نہ وانی، قائل نمازی سخت ہیں۔ نماز شمئے دین پایہ، نماز شمئے دین اساس ہیں۔ وقتی کہ نماز تا کوتاہی بی، دیگہ چیزی جبرانی نکا۔ شما علماء برائے شما ہمیشہ گوشتا۔ دین محکم گرگ لوٹی منی عزیزاں۔ دین ہم باید مضبوط بگرن دینا۔ و مئے جنازہ شہ مئے منزل در بی، ولے ما حاضر مبیاں کہ اللہ حکم جنازہ در کناں۔ ما بمرن، بہتر شیشی کہ اللہ حکم ما بکشن و اللہ حکم ما بپروشن۔ انبیاء و اولیاء ہنچتا۔ وقت اللہ دستور دا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ تو وتی فرزند، تک فرزند حضرت ابراہیم، حضرت اسحاق بعد پیدا بو، صحیح قول ہمیش ہے۔ گوشت ببر اسماعیل۔ حضرت ابراہیم بین 90 و 100 سال عمر تے، اللہ شی تبر وتی فرزند اسماعیل و بہ میدان منا قربانی کن۔ اسماعیل زوری عید روچ ہیں و ہمے روچ کہ شما قربانی نہ کشے، ہمے روچ ہیں و منا کہ حاجیاں قربانی کناں۔ حضرت ابراہیم وتی فرزند اشی، پدر جان، فرزند، من یرگے وابے دیستا، وتی نظر چے؟ گوشے، اے پدر، تا اللہ دستور انجام دے۔ و یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ اے پدر، تو نگران مبئے، دغدغہ داشتہ مبئے، فکرمند مبئے، منا تا چہ صابران موجود کنے، من صبر بکنین۔ و ابراہیم و حضرت اسماعیل بہ زمین وسپی حضرت اسماعیل و کارد تیز کن کہ ما حضرت اسماعیل قربانی کنیں، پچے اللہ دستور داتا۔ قربان بینتی اللہ، تچ ذات عظیم ہنے، تی دستور با اجرا بی، تی فرمان نباید بپرشید، تی فرمانا نباید کسے دو بکن، نباید شک و تردید و تأمل ما داشتہ بیان در اجرای فرمان الہی، در دستور فرمان پروردگار۔ نباید خدای کتاب قرآن ما پشت دور دیاں، نباید عزیزان من اللہ فرمان ما فراموش کنن و اللہ دستور اجرا مبی۔ مبادا اللہ نافرمانی مئے لوگ تا بی، مئے منزل تا بی، مئے چکان ماہوارہ بچارن، ماہوارانی کہ چارگش ناجائزیں، ہما ناجائزیں برنامہانا، ہما کہ بے حجابی تبلیغ کناں، ہما کہ بے حیائی تبلیغ کناں، ہما کہ بے دینی تبلیغ کناں، ہما کہ جنین و مردین لخت پیش داراں، ایشان نباید مئے منزلان تا گناہ کبیرہ ایشان چارگ و مئے منزلان تا نباید فرزند اولاد سوء استفادہ کن۔ نباید منی وتی فرزند منزل تا بوسپی تو صبح نماز قضا بی تو من تا صرف نظر کنن و بگذرن شہ مسئلہ نا۔ نماز چیزے کہ نباید قضا بی، نباید نماز قضا بی منی عزیزان۔ ما و شمئے منزلان تا، بلکہ نماز وقتا پاکان پاد آیاں، آ کہ مسجد بروان، جنیں آدمان بہ وتی گسان تا نماز بوانان، با دست جمعی، با زن و فرزند، با اہل بیت و اہل خانوادہ، ہمہ و ہمہ ما باید اللہ بندہ بیان، بہ اللہ وابستہ بیان، ہمہ دلدادہ رب العالمین، ہمہ مدیون خدا و ہمہ باید ما خدا را بندگی کناں و اللہ عبادت کناں۔ منی عزیزان، اللہ دستور و اللہ حکم پرشک سک منی عزیزان، اللہ مقابلہ ما باید تسلیم بیان۔ کل سروران گرامی، دین اسلام و دین و دیانت یک در یک نقطہ و یک کلمہ خلاصہ بی و آیش کہ در مقابل رب العالمین تسلیم بیان و اللہ فرمان برداری بکناں۔ منی عزیزاں، ہچ وقت شہ اللہ غافل مہ بیاں، اللہ فراموش مہ کن۔ اللہ شہ آ کسانے کہ شہ منا پراموش کناں، منا شہ یادا براں، تو پراموشش کرتا آوان۔ اللہ شی کہ وتارا پراموش کرتا، وتی منافع فراموش کرتا، وتی فائدہ فراموش کرتا، ضرر بہ وت برگردی۔ و لہذا خدا ہچ نقصانی نہ رسید۔ لہذا اللہ بندگی بیت۔ بیا منی عزیزان، مال تنہا نہ، مال خوبیں، چیزی خوبیں، اللہ نعمتیں، ولی مال وتی جایگاہ ہیں منی عزیزان۔ قرابت تا ما باید حفظ کنان، با خویشاوندان محبت کنان و دوستی، یہ اللہ دستوریں۔ والدین حق ما باید ادا کنان، زن و فرزند حق باید ادا بی، صاحبان حق حقا بدیاں۔ انسانیت مہمتر از مال ہے، و لہذا ما با تمام انسانان بخوبی رفتار کنان۔ اخلاق اسلامی، یہ منی عزیزان، ہنچین ٹوہیں تعلیم ہے، ہنچین ٹوہیں باب ہے کہ حد و حساب نہ داری۔ اللہ بہترین اعمال، بہترین اخلاق و بہترین اعتقاد را دین اسلام تا کہ آخری دین بہ ما و شما تعلیم داتا، قرآن تا اللہ تعلیم داتگا۔ و لہذا منی عزیزان، انسانیت مہم ہے، مسلمان بودن مہم ہے، مومن بیگ مہم ہے۔ مال بعد مسئلہ ہے۔ مالا حفاظت کن، مالا تکثیر کن، و برای مال برکت دعا کن، برای روزی دعا کن۔ درست، یہ ہمہ چیز درست ہیں، ولی بچار کہ بہ مالا دل مدے، بہ اللہ دل دے۔ چرا کہ باندا کہ ما و شما شہ دنیا روان، یہ سنداں تمام باطل باں، ازدواج باطل بی، سند منزل باطل بی، سند مغازہ باطل بی، ما و شما ملک باطل بی، ملک مال ورثہ بی، و ما و شما با دست خالی عملے کہ انجام داتا، زوران و اللہ ملاقات روان۔ منی عزیزاں، یہ دنیا ناپائیدار ہے۔ دنیا دل دادنی و دل بستنی نے۔ دنیا مانی شما و شما۔ دنیا چوسے کہیں مرحوم مولانا فیام ہے۔ قبر ہم ہمیں ما و شما فنا دائیں۔ دنیا پمی مئے عزیزہ مولانا ہاں، مئے امام و امام جمعہ وفا نہ کو۔ دنیا پہ حضرت مولانا عبدالعزیز وفا نہ کو۔ دنیا پہ کسانے وفا نہ کو کہ مردم آوان مرگ ہرا باور نہ کو۔ مرحوم مولانا احمد رحمہ اللہ اگہ عمر 50 سال حدود ات، و وقتی گوشت کہ مولانا احمد شہ دنیا شتا، آ چی بوتا؟ ہچ کس شما باور نہ کو۔ چی شما دیوانہ و گنوک و مردم کو یعنی چی؟ و زندہ زندہ انسان شہ دنیا رو وقتی کہ عمر تمام۔ ما و شما روان سراوانا، زاہدانا، جای دیگہ سفر، مگر کئی ازان کہ انسان سالم برگردی، یا خدا شما را حفظ بکن و ما و شما پاکانا، یا جنازہ آدم برگردی۔ و لہذا اللہ داشتہ بہ منی عزیزاں، اللہ بدارت و اللہ دارگ گو دین دارگا آسان ہے، گو عملا بشریعتا، گو عملا بسنتا، گو عملا بدینا اللہ دارگ بی۔ منی عزیزاں، وتی فرزندانا قرآن تعلیم دیت، اولادان شمئے قرآن یاد گران، ہم اولادان علم بروان دانشگاہان درس بوانا، الحمدللہ، سب مردمان، سورال مردمان، منطقہ الحمدللہ، از لحاظ فرہنگی شمئے دانشجوان شہران تا ما گندن، الحمدللہ، خوبیں، استعداد خوبیں داران، اما نباید یک فرزند شمئے شہ تحصیل مانی۔ وائے علم شریعت بوانا، علم دین بوانا، یہ مدارسان تا درس بوانا و دانشگاہان تا بروان تحصیل کنا۔ مروچی الحمدللہ شرائط فراہم ہے کہ مئے مولویان، علماءان الحمدللہ روان، مالزی روان، ترکیہ روان، ہمد دانشگاہان علماء الحمدللہ روان دکترا گران۔ و رشتہ ہای مختلف، الہیات رشتہ یا دگہ رشتہ رو دکترا گران۔ علماء ہم بہ ہمے نتیجہ رستگان۔ منا ہمے چند رو پیش ازین کہ منی ہاتت مدرس مدرسہ حقانیہ ایرانشہر ات، گوشت کہ من امتحان داتوں پہ دکترا قبول بوتوں و من اودا استاد و مدرس ہوں۔ و من چون کنین، ادا درس بی بہتر یا برین تہران دکترا گرین۔ من گوشت پہ تہ درس اگہ منا سوج کرے، پہ تہ درس اصلا جائز ہم نہیں۔ تہ درسا وتی کتابان ترک کن و و برا دکترا بگرے، دا دگہ مدرس بازیں۔ یہ نہیں کہ تت کہ شتے مدرسہ تعطیل بی، نا، مدرسہ تعطیل نبی دیگہ، استاد تی جاگہ ہست، ہمیں استاد تی درسان دے، تو برو دکترای بگر، سواد حاصل کن، علم بالاتر برو، باندا تو بہتر توانے دین خدمت بکنے۔ واہ۔ گوشت خیلی خوب انت، من ری درس وتی وانین۔ و لہذا ما ای تمام مئے فرزندان جوانان، ہنو مروچی ہمیں کسانی کہ بازنشست بان، روان ثبت نام کنن کہ درس بوانان و کماشان روان درس وانان و کارشناسی اش داشتہ، کارشناسی ارشد گران، کارشناسی ارشد اش داشتہ، دکترا روان گران و باید علم پدا بروان۔ دین ءَ محکم گران، مضبوط، ہر جاہے ہستن دیندار بیان و علم بوانان۔ شما وتی فرزندان علم طرف توجہ کنیں۔ منی عزیزاں، معنی یہ نداری کہ ما مسلمان بیان، قرآن خدای بلد نہ، کتاب خدای آسان ہے۔ الحمدللہ، مکاتب دخترانہ، یہ اللہ نعمتان، باید دختران تمامینان قرآن یاد گران، پسران یاد گران۔ ماشاءاللہ، یک چیزے کہ سوران تہا ہیں، مولانا عبدالحمید، اللہ تعالی حفاظت کن، جزائے خیر دن، و علماء سورانا، علماء سیب، علماء منطقہ، الحمدللہ، ہر مسجد تہا گزار ہمیدا کہ مکتب ہست و دانش آموزانا ودا قرآن یات گران۔ ما مولانا ہے مسجد جدید سوران کہ جوڑ بی، بازدیدی کرتو ہمیں فرزندان ملاقات کو کہ ایشان یک شپتہ ادا درس وانا قرآن، یک شپتہ روان درس آموزش و پرورش وانا۔ و چہ اندازہ برنامہ جالب ہیں۔ ما باید مئے پسر و دختر، جنین و مردین، ٹوہ و گونڈ باید قرآن عظیم الشان بوانیں۔ ہیدوچے نبو یہ سفر ما بروان، ہیدوچی عزیزاں شاید ہمیدا بیان۔ و باز جالب ہے، ملا ادہما و مولوی نعمت اللہ و تمام ہیدوچیان اللہ جزائے خیر دن، یادش بخیر کہ یک بلوکی کہ شہ 90 سال ہم بالاتر اتے، چند سال قبل، یک دو سال قبل من یا تو ہی جو جائزہ ہوندا۔ من یہ قصہ را بسیار جائے نقل کرتا کہ یہ بلوکی را من جائزہ داتا کہ آخری عم جزء را، آخری پارہ قرآن حفظ کرتا و 90 سال بالاتر بوتا عمرے، بہ ہمیں عمر قرآن حفظ کرتا و آئی نواسگ را من یہ جائزہ را آئی بدستا دا۔ ماشاءاللہ۔ و ای ہمت ہیں۔ ودا یک دو سال قبل من سر و کپتت، یک سال بیا بیشتر، و چند نفر شہ خواہران روایت حفص قرائت ودا آوان پاس کرتت قرائت و بالاخرہ قاری بوتتن۔ الحمدللہ، جنین اعلی مفتی، جنین انت قاری و ہنون افتاء وانا بسیار جا گوہاراں و مسائل شرعی انت چنان جواب دیا کہ جوابش دقیق تر حتی بسیار مسائل شہ مردینان انت۔ و یہ اللہ لطف ہے، الحمدللہ۔ جنینان درمیان علاقہ دین پیدا ہے، محبت دین پیدا ہے۔ برای من نامہ نویسان، زنگ جنان، ہمہ جا تعلیم جنینان ہست و ادا مئے منطقہ پچے نہیں۔ شما مردم دیم they دے بیا مارا تعلیم دے۔ بابا ما اینکہ مردم شہ کجا کاران؟ و مردم باید بیت کہ بروان تعلیم دیان۔ علم ہے، مہم ہے، مسئلہ ہے، دانش مہم ہے، دین مہم ہے و حیاتی ہے۔ و شمارا اللہ جزائے خیر داں۔ ادا ہمے عزیزاں کہ کار کناں، ہم شما مردمان راضی ہیں، الحمدللہ۔ و راضی ہیں کہ شما آوانا حمایت کرتا و کار کناں تو انشاءاللہ مدرسہ ہن آباد بیا۔ ما یہ خیر بہیں، مکاتباں کار کنیں، شان حمایت کنیں، مدارس دولتی یا یہ مسئولان مروچی الحمدللہ ششمے جندہ ہاں و شان حمایت کنیں کہ توانن برای منطقہ آبادانی، امنیت مہم مسئلہ و مردمان حمایت ضروری ہیں برای اشی کہ منطقہ امن بیت و آرامش داشتہ بیت و ہمہ خدماتان و توسعان و آبادیان در سایہ امنیت انجام وران۔ مردم عزیز، صرف یک روچے ییتن کہ من و شما بہ اللہ بارگاہ ملاقات کنن۔ صحرائے قیامتا مرگ حقیں، قبر حق ایں، قبر عذاب ہم بر حق ایں، قبر نعمت ہم بر حق ایں۔ قبر در پیش انت و مرگ در پیش انت، حادثہ موت و حساب و کتاب در پیش انت۔ و ہچ وقت قیامت فراموش مکنے۔ یاد داشتہ بیت کہ ما شمئے گذشتہاں نشتہ انت و وتی منزلانی تہا و گریتش برای وتی قبرا، برای آخرتا۔ و متاسفانہ مروچی ما مسلمانان آنکہ مئے دل سرا زنگ نشتہ، آ اندازہ غبار نشتہ و غفلت کہ ما آ گریوگانا فراموش کرت۔ مروچی کمتر کسانی انت کہ پہ قبرا وتی بگریوان، برای وتی سکرات بگریوان، برای وتی آخرت فکرمند بیان و نگران بیان، برای وتی حساب و کتابا۔ دغدغہ دنیا ہے و دغدغہ معاش ہے، فکر معاش ہے و نان و روزی ہے، چنان مئے سرا مسلط بوتا کہ ما ہمہ چیزا را شہ دستا داتا۔ منی عزیزاں، بیدار بیت و بہ اللہ طرف رجوع کنے، اللہ بندگی کنے، شپان تمامین موسپے، یک بخش شپا وسپے تو، یک بخش عبادت کنے۔ شمئے حبیبا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ ما و شمئے نمونہ، بہترین نمونہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شپان ہم وپت و ہم عبادت کرت۔ شپان چنان گریت کہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا گوشیت کہ من گاہے ہم صدا بوتو گو حضرت رسول گریتو۔ پچے؟ گوشی منا ترحم ہاتا۔ حال یا اللہ، اے تئی مقبول بندہ گرے۔ من ہم شروع کرت بہ گریوگا، شاہی گریگا متاثر بوتو۔ یہ خدای حبیب انت، داری شپان گریت برے وت و امتا۔ من و تو وترا فراموش کرتا، مسلمانان دیگریں فراموش کرتا۔ یہ شپا پہکیں نہ موسپت۔ سحرا اگہ بیدار نہ بئے، شما قبل از واب، ہر وقت شما واب وقت وضو بگرے و بنندے دو رکعت، چار رکعت، شش رکعت، ہشت رکعت بوانے و دعا کنے، گرے و بس۔ اگہ گریوگا نگے، شکل گریوگا اختیار کنے، شپے دعا اللہ قبول کن۔ اللہ منا و شمارا توفیق کنت۔ مردمان حقان ادا کنے، مردم حقا مورے، ہمسایگا اذیت و آزار مرسینے۔ دوشی سراوانا یک جالبیں بحثے در رابطہ با انسان حقوقا بوت و منی یادا ہات امام غزالی رحمہ اللہ تعالی واقعہ۔ شہردار سراوان شاکی بوت کہ بعض مردم اشغالانا بجای ایشی کہ لاستیک تا کنہ براں ڈن ریچنت، ہمسایاں اذیت تبا۔ و کسے را شکایت کو امام غزالی اشی کہ منی گسے تہا موش باز ہاتا۔ و من اذیت تو گوشت کہ مشورہ دا کسے کہ تک گربہ یے بیار۔ گوشت گربگا من پرے خاطرا نیارین کہ گربگا صدا ہا وقت موش اشکنن فرار کنن، ہمسایگانی گسے تا مر روا، ہمسایگ حق منی سرا ملیٹیت۔ سبحان اللہ۔ ایشانش گوشتہ مسلمان، گوشی من گربہ نیارین کہ یہ موش گربگے بوہا بوش کہ بوہا سرپد بی جی، فرار کن رو ہمسایہ گسے تا۔ و آ چیزی کہ من پہ وت پسند نہ کنی، گوشی چرا بہ دیگرانی پسند کنی؟ و حضرت رسول گوشتہ شما مومن نہ بئے گوشتہ۔ واجہ گوشتہ شما مومن نہ بئیت تا آ زمانگا کہ آ چیزے پہ وتا دوست دارے، پہ دیگر ہم دوست داشت۔ برای وت نہ پسندے، پہ دیگران مہ پسند۔ شما آ زمانگا مومن بیت کہ صفت شما درمیان بی۔ اللہ من و شما را مومن واقعی بکن۔ قرآن یاد گرے، جماعت تبلیغی نصرت کنے، و وقت دیت و سفر کنے اللہ رہا۔ آخرت فکرا بئے، و وتی نسل آیندہ فکرا بئے، وتی فرزند و اولادان فکرا بئے، جامعہ فکرا بئے کہ جامعہ بہ مسیر صحیح برو، مسیر درست برو، غلط مسیر و اشتباہ مسیر مر رو۔ و اللہ بندگی کنی وتی گسان تا۔ یہ مسجد برای نماز جماعت تا، برای عبادت تا، برای اعتکاف، وتی منزلان ہم تبدیل کنے بہ مسجد و اوان تا نماز بوانے، اوان تا اللہ ذکر کنے، اللہ یاد کنے۔ اللہ من شما را توفیق عنایت کا۔ در شما مردم، شما مردم الحمدللہ جدی مردم و در شما مارا یہ امید ہست کہ شما اللہ رہا بگرے و اللہ عبادت کنے، دل بہ اللہ بدے و گو اللہ معاملہ کنے، وتی جان، وتی مال بہ اللہ بہا کنے و در مقابل اللہ رضامندی و بہشت خرید کنے۔ مارا اگہ مالا نیاز بی، مئے مالا نیاز بی، دین پہ مئے مالا نیاز بی، پہ مئے جانا، ما وتی جانا بہ اللہ بدیاں، مالا بہ اللہ بدیاں۔ اللہ ہمے گوشتا، من شمئے مال و جان خرید کرتا و در مقابل بہشت۔ اللہ ما و شمارا بہشت نصیب کن۔ شپی انشاءاللہ سوران ہمدا شمئے پانادا جلسہ ہست۔ مردم جلسہ خبر کنا، آ شاید پہ بنگلہ دیش ماشاءاللہ جماعت تبلیغی چہ ہمت دارن۔ کجا؟ گوش اجتماع بنگلہ دیش روان و ریونڈ اجتماع۔ دور دور ملکان روان جلساتا و یہ خوبیں چیزے۔ شما ادا منزل پانادا سوران و سب ہلو بہ ہم واصل بوتگا۔ و لہذا انشاءاللہ شپی جلسہ ہم تشریف بیارے و شاید ہبرے یکے شہ عزیزم دنت و ما و شمئے گوشا بوارت و اللہ من و شمارا بہ وتی طرف رجوع توفیق عنایت کنت۔ توبہ قبول بیت۔ من مجدد شہ شمئے خدمات و زحمتان، شہ شمئے محبت و استقبالا کہ شما ادا تشریف آورت شکر گزارون۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله خير خلقه محمد وآله وصحبه أجمعين. لا إله إلا الله العظيم الحليم، لا إله إلا الله رب العرش العظيم، لا إله إلا الله رب السماوات ورب الأرض رب العرش الكريم. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. فسبحان من بيده ملكوت كل شيء وإليه ترجعون. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وآله وصحبه وصل وسلم وبارك على جميع الأنبياء والمرسلين وملائكتك المقربين وعبادك الصالحين. ربنا، ربنا ظلمنا أنفسنا، ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. پروردگارا، ما اقرار کنن بہ تئی وحدانیتا، تو لا شریک، شریک ندارے۔ ہما چیز اے اللہ تئی دستا ایں و تو پادشاہ مطلق ئے و حاکم مطلق ئے، روی زمین و آسمان جہان تو ئے۔ پروردگارا شریک ندارے۔ و ما اقرار کنن بہ تئی نعمتانے، آ نعمتانے کہ بہ مئے وجود و خارج از وجودن، ہما از آن تن، تو ولی نعمت ئے و صاحب نعمت ئے۔ و ما اقرار کنن بہ وتی کوتاہیا کہ ما حق بندگی ادا نہ کرتا، حق پرہیز رعایت نہ کرتا، حق سجدہ و نماز بجا نیاورتا، حق پرہیز از گناہا ما نتوانتا رعایت کنن۔ پروردگارا، ما مقصرن، ما گناہگارن، ما تئی بارگاہ مجرمن و بہ وتی جرائمان و تقصیر اعتراف کنن و شہ تئی پاکیں ذاتا معافی لوٹن۔ اے اللہ، تئی حبیبا فرمائش کو، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی دعا تا کہ اے اللہ، ان تغفر اللهم تغفر جما وأي عبد لا يلم۔ اے اللہ، کہ تئی کہ بخشے، تمامیں گناہانا ببخش۔ و کجام بندے کہ گناہ نہ کن؟ اللہ، مئے زندگی گناہانا مورد عفو قرار بدے۔ اللہ، شہ مئے زندگی کوتاہیان، تقصیراتان درگزر بے۔ اے اللہ، ما نگرانن پہ وتی آخرتا و پریشانن کہ ما وتی زندگی تلف کو، وتی عمر ضائع کو و عمل انجام ندا صالح نیکیں۔ الا تئی بندگان دستاورد دارنت، الا تئی بندگان بہانہ دارنت برای تئی مغفرتا۔ الا ما بہانہ ہم نتوانتا آمادہ کنن کہ بہ بہانہ تو مارا ببخشے۔ الا ما تنہا و تنہا متوسلن بہ تئی فضلا، بہ تئی رحمتا، بہ تئی بذل و جودا، بہ تئی عطا و بخششا۔ تو مہربانین خدای ارحم الراحمین، شہ مئے تقصیراتان درگزر۔ تو خدائے و ما تئی بندگاں، تو مالکے و ما تئی ملکاں، تو خالقے و ما تئی مخلوقاں، تو رازقے و ما تئی مرزوقاں و شہ تو روزی وران۔ اے اللہ، مئے جان تئی دستا ایں، مئے نفس تئی دستا ایں۔ اے اللہ، نفس ما کشن بہ امید تو، و اگر تو مئے نفس اجازہ مدے، شہ ما تمام ایں۔ اے اللہ، مارا فضل کن بہ مئے سرا، رحم کن بہ مئے سرا، مارا دریاب، مارا شہ گناہان پاک کن، غفلتان شہ مئے سرا در کن، مارا توفیق دے دائما تئی ذکر بکناں۔ مارا توفیق دے تئی قرآن کتاب یاد گراں، دائما تئی کتاب تلاوت کناں، تئی کتاب سر عمل کناں و تئی کتاب بفہماں و نشر کناں۔ اے اللہ، اے اللہ رحم کن، اے اللہ دریاب، اے اللہ بزرگ و کوچکا، اللہ ٹوہ گونڈا تمام بیدار کن۔ اے اللہ جنین و مردینان بیداری اسلامی و دینی عنایت کن۔ اے اللہ فکر آخرت و فکر دین اے اللہ نصیب کن۔ اللہ رحمت گستردہ منطقہ سرا نازل کن۔ اے اللہ ملت اے مئے و اے مئے قوم اللہ ہدایت دے۔ و اللہ ایشان دیندار کن، اللہ ایشان وارث دین بگردیں، اللہ ایشان وارث قرآن بگردیں، اللہ ایشان وارث سنت و خیر بگردیں، اللہ ایشان متدین کن، اللہ رحمت نازل کن، مردہ و زندہان مغفرت کن۔ اللہ اے روحا مولانا فیام کہ ادا دفن ایں بجوار وتی رحمتاں جاہ بدے و شادمان کن۔ تمامین قبرستانان اے منطقہ غریق رحمت کن۔ مئے عزیزا میر مراد زہیا کہ فرزند وتی شہ دستا دا ہمے روزہ گزشتے، اللہ اے عزیز بجوار وتی رحمتا جاہ بدے اللہ۔ و تمام عزیزانے کہ تازہ رفتگاں، دیرا رفتگاں، مچان اللہ مغفرت کن و درجاتانش بلند کن۔ اے اللہ مئے عاقبتا بخیر کن۔ اے اللہ مارا دریاب، اے اللہ مارا دریاب و مارا بیدار کن۔ اے اللہ رو مردمانے، اے اللہ اے من کل مردمانے رزق و روزی و معاش تہ ایشان اللہ برکت دے۔ اللہ ایشان ثمراتانا، ایشان درختانا، ایشان مالانا برکت عنایت کن۔ روزی حلالش دے، محتاجش مکن اے اللہ۔ اے اللہ وامان ادا کن، اے اللہ بیکارانا کار دے، بے ازدواجانے ازدواج زمینہ فراہم کن۔ و جمیع بے اولادان اولاد دے، زندانیان وسیلہ آزادی، جمیع مشکلات حل کن، مکاتب مدارس آباد کن، اے مدرسہ دینی اللہ آباد کن، ترقی دے اللہ، رشد دے، مکاتبان اللہ رشد دے، دانشگاہ و مدارسان اللہ۔ اے اللہ مئے ملتا وحدت عنایت کن۔ اے اللہ ہمہ مسلمین باہم انسجام و اتحاد، شیعہ و سنی باہم اے اللہ اتحاد نصیب کن، فرق اسلامیہ، مذاہب اسلامیہ، اقوامان، قومان درگیری قومی و مذہبی کہ بدترین درگیری، اللہ ریشہ کن بکن۔ و اللہ عاقبت بخیر کن۔ اللہ مئے استانا کشور امن بکن و عاقبت وتی برکات و رحمتان نازل بکن۔ اللہ جلسہ وتی بارگاہ قبول کن و آثاران قبولیت اللہ بمئے عمل تہا، بمئے زندگی تغییر تہا بخیر اے اللہ ظاہر بکن و عاقبت بخیر گردین۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. آمين، آمين، آمين.